أገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ዕዙዝ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ተዓዘብትና ከመይ ተምስዩ ሰዓት 9 ኣኺሉ ሎሚ ሰንበት 20 ሰዳሎ ዜናታት ሒዘልኩም ቀሪብ ኣለኹ ንምክትታልኩም ብኽብሪ ዝዕድምን ምስኻትኩም ትጸንዕን ሚካኤል ሓርጉ ፈለማ ግን ብቀነጦታቱ ፍልም ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስ ደም ኤርትራ ራብዓይ ጉባኤ ኣቃኒዑ ዓለማዊ መዓልቲ ተጠቃምነት ዓይነ ምድሪ ብደረጃ ዞባ ማዕከል ተዘኪራ ምምሕዳር ዞባ ደቡብ ህዝቢ ኣብ ኣተሓዛ ጓሓፍን ምውጋድ ፌስታልን ገንዘቡ ክዕቢ ፀዊዑ ኣብ ዜናታት ወጻኢ ቱርኪ ኣብ ሶርያን ኢራቅን ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከራት PKK መጥቃዕቲ ኣየር ከም ዘካየደት ኣፍሊጣ ኣብ ኮሎራዶ ብዝተፈጸመ መጥቃዕቲ ፎኪስ ብረት ብውሕዱ 5 ሰባት ከም ተቐትሉ ተገሊጹ ኣሜሪካ ኒውክለር ክዋዳደለን ዝኽእል ደብደብቲ ነፈርቲ ናብ ሓውሲ ደሴት ኮርያ ልኢኻ ዝርዝር ዜና ሃገራዊ ማሕበር ወለንሳውያን ለገስ ደም ኤርትራ ብ19 ሕዳር ኣብ ኣዳራሽ ምምሕዳር ዞባ ማእከል ራብዓይ ጉባኤኡ ኣቃኒዑ ኣደንበር ናይዚ ማሕበር ወይዘሮ ኣለም በርሃብ ዘቕረበቶ ናይ 3 ዓመት ጸብጻብ ቀንዲ ዕላማታት ማሕበር ኣብ ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደም ኤርትራ እኹልን ውሕሱን ደም ከም ዝህሉ ምርጋጽ ምዃኑ ብምሕባር ኣብ ዓመት 2017 ብዝሒ ዝተለገሰ ደም 8000 ሊትሮ ዝነበረ ኣብ ዓመት 2022 ናብ ልዕሊ 12000 ሊትሮ ከም ዝዓበየ ገሊጻ ኣብዚ እዋን ዝካየድ ዘሎ ሓያል ስራሕ ብሰንኪ ስእነት ደም ተሓለፍ ህይወት ከም ዘላ ዝጠቐሰ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዋና ዳይሬክተር ክፍሊ ሕክምና ኣገልግሎት ዶክተር ጎይቶም መብራቱ ድማ እቲ ማሕበር ኣብ ዘካየዶ ንጥፈታት ኩሉ መድያዊ ምትሕጋዝ ሚኒስትሪ ጥዕና ከም ዘይፍልዮ ኣረጋጊጹ ሜዲካል ዳይሬክተር ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደም ኤርትራ ዶክተር ዮሃንስ ተኸስተ ወገኑ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስ ደም ኤርትራ ምስ ሃገራዊ ባንክ ደም ብምትሕባር ዘካየዶ ንጥፈታት ንኽዕወት ሓያል ጻዕርን ውዳበን ክካየድ ምጽንሑ ጠቒሱ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብዝነበረ ኮቪድ-19 ከይተዓክተ ኣብ ትካላት ጥዕና ጠለብ ደምን ውፅኢት ደምን ከይተሰናኸለ ክስገር ምዃኑ ውህደት ማሕበር ባንክ ደምን ዘረጋግጽ ምዃኑ ገሊጹ ብወከልቲ ሃማደን ሃማመትን ናይ ደገፍ ቃል ምስ ተሰምዑ ድማ ብዝምልከቶም ኣካላት ፋይናንሳዊ ጸብጻብን ገምጋም ቁፅፅርን ኦዲትን ቀሪቡ ኣብ መወዳእታ ነቲ ማሕበር ንዝመጽእ 3 ዓመታት ተገልግለ ሓዳስ ፈጻሚ ሽማግለ ድሕር ምምራጽ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ንዘገልግለት ፈጻሚት ሽማግለ ሰርቲፊኬት ተዓዲሉ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስ ደም ኤርትራ ኣብ ዓመት 2013 እዩ ተመስሪቱ ናብ ካል ዜና ምስ ንሰገርም 19 ሕዳር ዓለማዊ መዓልቲ ተጠቃምነት ዓይነ ምድሪ ብደረጃ ዞባ ማእከል ተዘኪራላ ወኪል ሪና ዮናታን ዕብዮ ተወሳኺ ጸብጻብ ኣለዎ ሻምቶ ወልደ ከቕርቦ እዩ 19 ሕዳር ዓለማዊ መዓልቲ ተጠቃምነት ዓይነ ምድሪ ብደረጃ ዞባ ማእከል ተጠቃምነት ዓይነ ምድሪ ጽሬት ትሕተባይታዊ ማየው ሕሳብ ትሕቲ ዝብል ቴማ ብ19 ሕዳር ኣብ ዛገር ንኡስ ዞባ ሰረጀቓ ተዘኪራ ኣብቲ ኣመሓዳር ዞባ ማእከል ኣቶ ፍስሃይ ሃይለን ኣብ ሚኒስትሪ ጥዕና ዋና ዳይሬክተር ህዝባዊ ጥዕና ኣቶ ዓንደ ብርሃን ተስፋጽዮን ዕድመ ዝተገብረሎም ሓለፍቲ ክፍልታትን ጨናፍር ሚኒስትርታትን ዞባ ዝተረኽብሉ ስነ ስርዓት ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ዶክተር ሙልጌታ ሃይለን ከም ዝመርሑ ሓበራዊ ጽሬት ኣብ 2008 ከም ዝተበጋገልሰን ኣብ ኩለን ዞባታት ሃገርና ስድራ ቤታት ብዝሰርሕኦ ዘለዋ ዓይነ ምድሪ ኣብ ጥዕነአን ርኡይ ለውጢ ይመጽእ ከም ዘሎን ሓቢሩ ኣብ ዞባ ማእከል ካብ ዘለዋ 94 ዓድታትን ቁሸታትን 93 ዕውት መደብ ከም ዝመርሑ ከባቢያዊ ጽሬት ከም ዘሰላሰላ እዚ 99 ሚእታዊት ዝሸፈነ ምዃኑ ኣብ 13 ምሕዳራት ከባቢ ኣስመራ ድማ 86 ሚእታዊት ሸፈነ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ከም ዘሎን ኣብ ቀረባ ግዜ ናብ ንኡስ ዞባታት ኣስመራ ዝተጸንበረ ዓድታት ዘሎ ሃጓፋት ንምምላእ ይጽዓር ምህላውን ሓቢሩ
وانا دايركتور كفلي محبر أقولت زوا مأكل كولونيل جبر يوحنس ولد جيورجيس بقدو أب زوا مأكل كلن عدتات صريتو زحلوه وننت عين مدرين خنا بدرجان أوسان زوباتاتن من محدارات كابن مس مشاركة مينستر عنا كسر حلو كم سنة تقيسو سالاس تخيلستوها هذا تعري ما يولد حمامات كم زنقول كله أفليتم أما حدار نزوا سر الجغاء أتو كفل مريم قبل مسكال دما أبتن نزوا شفنا عين مدري بملأت كم استتكبره بمحبار صريت عدت عنا سلازخونات هزبي كينو مسرح عين مدري تتكامنتو كعبي أزخاخيرم أو هاتي كاباوت عنا زوبان هاجرن كاب كل تشحين شمونتن كساب كل تشحين عسران كلتن تسلاسلهم زلو شفنن درجة تبتح زلو تتكامنتن بسئلن صحفن استسنيه زرزرة وحبريتا أغريبهم أب موداتا ولدر حفشاو فلتت نستعوتن زتساتفن عينتاو شلماتن مسكر ورقتن كوهاب كله بيتمهارو مباتان ماكلاين بيت تمرتي زاقر زتفلالي سنة أباو مسنا لؤتات قريبهم عالماو معالت تتكامنت عين مدري بدرجة هاجر نمبر سالساي جزيئة بدرجة عالم دما نتاش عي جزيئة تذكيره وإعلام ህዝቢ ንጽሬት አካባቢው በመውሐዝ ጥዕንኡ ክሕልዋ በታሕዛን ምሕደራ ጓዓፍን ብሓፈሻ ብምውጋድ ተጠቃምነት ፌስቲቫል ካብ ብፍላይ ግንዛቤው ክዕቢ ሓላፊ ጨንፈር አካባቢ ዞባ ደቡብ አቶ ተኬ ተክለ ሚካኤል ፀዊዑ አቶ ተኬ ነርና በዝሃቦ ሓበሬታ ኣብ ዞባ ደቡብ ኣብ ታሕዛን ምሕደራ ጓዓፍን ጉድለታት ከም ዝረአ ጠቂሱ ብፍላይ ኣብ ተጠቃምነት ፌስቲቫል ነቲ ብኣዋጅ ቁፅሪ ጋዜጣ 99 ዝባር 2004 ኣብ ግብሪ ውዒሉ ፀንሐ ሕጊ ዝጥሕስ ተርእዮታት ሰዓሪሩ ምህላው ሓቢሩ ኣብ ዝሓለፈ ወርሒ ብምውሃድ ጉምሩክን ወታደራት ከተማን ትሕቲ ባዶ ነጥቢ 1 ሚሊሜትር ዝርግዱ ልዕሊ 11 ኩንታል ፌስታል ብኮንትሮባንዳን ከኣቱ ኣብ ኣብያተ ሸቐጥ ብዝተገብረ ምቁፃርን ከም ተታሕዘ ብምሕባር ፌስታል ምስ ተጓሕፈ ብቐሊሉ ስለ ዘይምሽምሽ ጥሪት ምስ በልዖ ሞትን ሕማምን ከም ዝኽትለለን ካብኡ ሓሊፉ ናብ ኣከባቢ ብከላን ሕማቕ ትርኢትን ከም ዝፈጠራ ረድዩ ደረቕን ፈሳሲ ጓሓፍን ኣብ ጥዕናን ኣከባብን ዘስዓቡ ሓደጋታት ኣብ ግምት ብምእታው ህዝብን ኣካላት መንግስትን ኣገልግሎቶም ዝወዱ ነገራት ግቡእ ምሕደራ ጓሓፍ ብምኽታል ክውግንዎ ብምትሕሳብ ብፍላይ ኣብ ሓውሲ ከተማታትን ገጠራትን ኣብ ፈቐዶ ስንጭሮታትን ሩባታትን ናይ ምጉሓፍ ተርእዮታት ከም ዘሎ እዚ ኸኣ ጠንቂ ብከላ ምንጪ ማይ ብምዃን ኣብ ጥዕና ሰብን እንስሳን ጉድኣት የወርድ ስለ ዘሎ ክእረም መኺሩ ጓሓፍ ግቡእ ምሕደራን ኣተሓዛንን እንተደኣ ተገይሩሉ ተመሊሱ ኣብ ረብሓና ክውዕል ከም ዝኽእል ብምብራህ ድማ ኣቶ ተኬ ብዓብኡ እቲ ዳግም ናይ ምምስራሕ እዩ ንዜጋታት ናይ ሸቕለት ዕድላት ክፈጠሩ እንከሎ ብዝግባእ ዝመሽመሸ ጓሓፍ ድማ ኣብ ድኹዕን ፀዓትን ክውዕል ከም ዝኽእል ኣብሪሁ ጓሓፍ ክትክተል ብምዝኻር ኩሉ ዝምልከቶ ኣካል ብፍላይ ከዓ ምምሕዳራት ዕቱብ ቁፅፅር ብምግባር ጓሓፍ ኣብ ፈቐዱ ንዝጓሓፉን ዘቃፀሉን ኣራሚ ስጉምቲ ክወስዱ ተማሕፂኑ ኣብ ክፍሊ ቱሪዝም ዞባ ማእከል ኣባላት ጨንፈር ፍቃድ ስራሕን ትካላትን ትሕዝቶ ባንክ ደም ንምስሳን ብ18 ሕዳር ቦለንቶም ደም ለጊሶም ንሳቶም ኣብ ዝሃቦ ርእቶ ደም ምልጋሶም ናይ ሕልና ዕግበት ከም ዝፈጠረሎም ብምጥቃስ ኣብ መጻኢ ተመሳሳሊ ተበግሶ ክወስዱ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ሓላፊ ጨንፈር ኣቶ ተኽሉ ገብረ ልኡል ኣብ ዝሃቦ ሓበሬታ ደም ምልጋስ ዓሚቕ ትርጉም ከም ዘለዎ ጠቂሱ ኣባላት ንዘርኣይዎ ድልውነት ሞጊሱ ዜና መስዋዕቲ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ማእከላይ ዳኛ ዝነበረ ገዲም ተጋዳላይ ዳዊት ሃብቱ ተኬ ብ16 ሕዳር ኣብ መበል 72 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊዩ ካብ 1970 ክሳብ 1974 ኣብ ዩኒቨርሲቲ ኣዲስ ኣበባ ኣብ ዝነበረ ምንቅስቓስ ማሕበር ተምሃሮ ኤርትራ ተወዲቡ ቃልሱ ንናጽነት ዝፈለመ ተጋዳላይ ዳዊት ኣብ መወዳእታ 1974 ናብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ብምስላፍ ኣብ ክፍሊ ሓለዋ ሰውራ ከምኡውን ኣብ ክፍሊ ዜና ከም ጋዜጠኛ ድምፂ ሓፋሽ ኤርትራ ብምዃን ክሳብ ዕለተ ናጽነት ብዝተፈላለየ መዝነት ብልዑል ተወፋይነት ኣገልጊሉ ድሕሪ ናጽነት ገዲም ተጋዳላይ ዳዊት ኣብ ሚኒስትሪ ፍትሒ ካብ ማእከላይ ዳኛ ቤት ፍርዲ ኣውራጃ ክሳብ ማእከላይ ዳኛ ላዕለዋይ ቤት ፍርዲ ብምዃን ብቑዕ ምሕደራ ፍትሒ ኣብ ምርጋጽ ብልዑል ትግሃትን ብቕዓትን ንሃገሩን ህዝቡን ዘገልገለ ሓርበኛ እዩ ስውእ ተጋዳላይ ዳዊት ሃብቱ በዓል ሓዳርን ኣቦ ክልተ ውሉዳትን እዩ ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ ሰንበት 20 ሕዳር ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቓብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ሚኒስትሪ ፍትሒ ብመስዋእቲ ገዲም ኣባሉ ዳዊት ሃብቱ ዝተሰምዖ መሪር ሓዘን ኣገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ
زغوركم تعزت السعب هاقراو زيان تاتشين مكتات مكتكتول دقيمة بخبر عدم زيناو مسناورو اير تي في ناطلي كبرى تعزبتي سلامكتالكم مع زي مسجن زيناو تعين تركي لومي عسرا حدارا بسيميناوي سوريان عراقنا بالعل زركب معسكرات عطوقات سلفي سرحتنياتات كردستان مالت بي كي كي ناي ايرمت قاعد كم زكايرة افليطام اتدبداب مرسى قبر نايتي بعصوتو سلس حدارا كتما إستانبول زتفتسم الشبراو متقعد مخانيو منيسري مكلخال تركي قليسو ظلام بتعطوقات بي كي كي زكايرو كم زكايرو استحبرنا يشعو متقعتي بوحدو شمون تبرقيس كم تقتلون لعلي سمانا كم زغسلون يذكرون يغون بربز تركي زكايرو تونا مرسى قبر متقعتي نزوررك سراطا زقلز حاريتا زاقيري يغلن تركي آب سوريا نتسا زوبان ممسرات بزبل علامة كابي كلتشان عصوتو شدشان ترقاقامي واتهادراو سرحيتات كتكاير مزنحا تصابات يتوسوم زي كم زيلن كولو سوريان عراقن نزي تركي آب لولاو قزآتن زكايرتو دبداب بترب مخنان إدنات أميران كم زي عزوبو أتنكيغان الوام تركي شبراوان برمساس بزبل مغنيات آب مري سوريا تكايرو زلات ترقاقا متقعتات نقولو لاو تهاجر مليسو يقادو دو كم زلو نايك أربع تعزبتي يحبروم أبي كولورادو حورات منقستات أمريكا نابلوم عسر حدارا بزوج حليتي بستفاد سما متقعت فوكس برت بوحدو حمشة سوات كم تقتلو تقاليهم بتي أبي تكاليتاو تلهيت زت غايدة زاقيد من كليو زيتنا تسر متقعتي هوسيا زركبوم عصوتو شومن تقوسيلون بمهلاوم كترو موتات كزايد كم زغل قمتات علوم من كل نايتي متقعتي من تصار مرمراي كايت كم زلو انتخونا قنا مغتسلتا نايتي بحتاو وانت برت زتونكو أبا أمريكا كايت صنح متقعتات كخون كم زغلي إماج أبا أمريكا بحتاو وانت برت بزتونكو متقعتات عامتاوي 10 سبات كم زغتولو تصابات يردوم نتتريونو مكتا زتكستو قصو سلازي وسد بزونكو زتفي هو عامتاو ناوسخي غير كم زلو اتوم تصابات بوتوسخي يتوسوم كلولاو حاسو ديسيت كوريا نخر راب زمتصل زلو وان أمريكات مال عصتو شعت حدار نيكلر كواد دلن زغل دبدبتي نفرت نابتي زوبا كم زلاخ تقاليهم علامات تلوخو أكال نايتي أمريكا مسدو كوريا حبيرا تكيرو تادراوي من أوراتات مخانيو زقل زلوم نتتلوخو استقام سمين كوريا لولاو نتان مريتاو حد نتان موحاس حدش نيكلساوي فتنة كزكايد كمتغل أتنقي غلام بز دماب حوس ديسيت كوريا حدش وتادراو رسمي كي ولع حيالو وقنا سقاتهم يقلسلو دوب كوريان جابانن أقدمن سرعة مكالخالي مسايلاتن أبتتنقق كم زقبرا تصابات يردوم أمريكان مشارختان بحوسي ديسيت كوريا زقبرو زلاو وتادراو منكساسات كندي تنكي مقوهار نايتي قولولاو يخون كم زلايو زقلاس أبال هاجرات كتبا ودي بإسيا باسفيك كل مديو تمرتن كحيلات السمامعين اتن هاجرات هابز السمع زي زبتصحا بعصوتو شومنتن عصوتو شعتن حدار أب كتما بانكوك تايلاند أبزا كايرو مبل 20 شعتن عمتاو على مرحتي أبز نغلتا معلتا زغتسلو على أبال هاجرات زلاغم عبال نموحاس تصدتاون كليماون بدوهتات نممكات كمون لبدا كورونا فيروس نمكتا بحبار كسرحا تردادين أبتو على كنات يوكرين قلولاو حاسو ديسيت كوريان كالي زباو قدياتنون كم أجنداتات كم تلعلو تفليتهم زي كم زيلون كلو أبال هاجرات بتناتصل قطباو نقداون وعلات كم زختماون كفلت تخايلو اللوم وعلى مراحة هاجرات قطباو ودي بإسيا باسفيك بسنكي لبدا كورونا فيروس دعركلتشن عصوتو شومنتن لوم عامت نفلما جيزيو بناي قص نقص ركب تخايدهم أبشعن شعاتين تنسوانا شعاتين استمسرته قطباوي ودب إسيا باسفيك 21 أبال هاجرات يحقوف نسعى استدالو حفشاو زينا نمزام كندنا توتاتو قرق ملكم هاجراوي محبر ولنسان لقس دميترا ربع قباي واقانيو علماء معلتي تتكامنت عين مدري بدرجة زوبا ماكل تذكرا
ممحدار زوبا دوبوب هزبي عبد تحزاق وحافن موقار فيستالين جنزابو كعدوي تصوعو أب زيناتات وصاي تركي أب سوريان عراق نابل على زركب معسكرات PKK متقاطع يركم زكايرة أفليطان أب كولورادو بستفاد متقاط فوكس برد بوحدو حموش سوات كم تقدروا تقليشون أمريكا نيوكلير قوات دلنزغل دبدب زينة فرتينا بحوص دسيت كوريا لإقام زغابركم تعزبتي نلوم شستدالو زينا مسنادو عبزي فتسام سلام كتالكم مازي مسكن وددر تاريخ وفلتت بويا ما بساسان حمشين كفال سعيبات تغرب يا بوغنيكن سلام